تہاکوں ݙکھلیندا پیاں بھئی اپ ڈاؤن کیویں تھیندے پاݨی۔ ٹھیک ہے نا، تہاکوں ویڈیو دے وچ ݙسدا پیا پاݨی گھٹدا ودھدا کھڑے۔ تے اکثر بندے نال ایہو کم تھیندے۔ ایندے بارے تہاکوں میں سیٹنگ ݙسیندا پیاں، اے فٹ تھی ویسی۔ پاݨی ہک ہی صحیح تے چلسی جتھاں چلیسو ٻیڑی۔ ودھاوݨ گھٹاوݨ تے ویسے ڳالھ ہوندے، کہیں کوں تھوڑا ضرورت ہوندے، او تے گھٹ ودھ کر گھندن۔ لیکن اے جیڑھا جھٹکے مریندا کھڑا پاݨی، اے اڄ اوندے بارے وچ ہے۔ ٹھیک ہے نا، ہک ولا غور نال ݙیکھ گھنو، پاݨی گھٹدا ودھدا کھڑا ہے۔ تہاکوں ولا فریکوئنسی ݙکھلیندا بھئی کتنا اتے تلے تھیندی کھڑی ہے۔ اچھا، تہاکوں ݙسݨا پیا بھئی فریکوئنسی وی تہاکوں ݙکھلیندا ہے۔ ݙیکھو، 33 کولوں 34، 35، 36 تک ویندی کھڑی ہے۔ ٹھیک ہے نا، ایندے بارے تہاکوں ݙسݨا پیا۔ پہلے ایکوں رتے بٹن تے زور ݙیوݨا ہے، ایکوں بند کرݨا ہے۔ ہݨ بند تھیندا ویندے۔ ٹھیک ہے نا، جیلے فریکوئنسی پوری مکمل تلے آ ویسی، اساں ونڄݨا ہے PB دے وچ۔ ٹھیک ہے نا، اے ہݨ پروگرام والے تے زور ݙتے میں، PB آیا کھڑے، ڈیٹا انٹر کیتے میں، PB 4 دے وچ ونڄݨے۔ اے ولا ڈیٹا انٹر کیتے میں، اے ہݨ موٹر لڳی کھڑے 70 تے۔ ٹھیک ہے نا، ہݨ شفٹ آلی بٹن زور ݙتے میں، ولا ݙتے میں، ایکوں کرݨے پئے 80۔ ٹھیک ہے نا، اے سارا کرنٹ ہا ودھ، اے لڳی کھڑی گھٹ تے، ہیں وجہ کنے ٹپے پئی مریندی فریکوئنسی، پاݨی گھٹدا ودھدا کھڑا۔ ہݨ 80 تے کھڑا ہے، سارے کیا کرݨا ہے؟ ڈیٹا انٹر کرݨا ہے پیا، ولا پروگرام ہے، ولا آوݨا ہے، ولا ایکوں چلاوݨا ہے۔ ٹھیک ہے نا، اے ہݨ چلدا پیا ہے، ایکوں ݙیہدے ہیں بھئی ہݨ کیا کریندے۔ جے تک ساݙی فریکوئنسی ٹپے مارݨ بند نہ کریسی، تب تک اساں ایکوں ودھاوݨا ہے۔ ٹھیک ہے نا، بھاویں 1 پوائنٹ، 2 پوائنٹ، 3 پوائنٹ جیڑھے ودھاوݨے پوندن ودھیسوں۔ اے ہݨ تھیندا کھڑے 34، 35۔ ٹھیک ہے نا، اڄݨ وی ٹھیک کائنی، ایکوں ولا بند کرݨے پئے۔ ٹھیک ہے نا، اے ہݨ بند کرݨا پیا۔ جیلے بند تھی ویندے، ولا اساں PB 4 دے وچ ونڄݨے، the current ودھاوݨے۔ کیونکہ پلیٹاں پچھوں کرنٹ ڈھیر ݙیندیاں پئن، اتھاں گھٹ ملیا کھڑے، ہیں وجہ کنے ڈیٹا انٹر کیتے میں، PB آیا کھڑے، پروگرام تے ݙتے، ڈیٹا انٹر کیتے، ہݨ PB 4 دے وچ ڈیٹا انٹر 80 تے لایا اسیں، ہݨ ایکوں اساں 90 کرݨے پئے۔ اے 90 تے لڳ ڳئے، ڈیٹا انٹر، ولا پروگرام ولا آوݨا ہے، ولا چلاوݨا ہے ایکوں۔ ہݨ 90 تے لڳ ڳئی ہے، 70 کول 90 تے لڳ ڳئی ہے، ہݨ ݙیہدے ہیں فریکوئنسی کیا کریندی ہے، گھٹدی ودھدی ہے یا فکس کھڑدی ہے۔ ٹھیک ہے نا، تہاکوں ݙسیا میں، جے تک ساݙی فریکوئنسی ہکی جا تے نہ کھڑسی، او تک اساں ایکوں ودھاوݨا ہے۔ 34، 35 واتوں میں کرݨا کھڑا، 90 تے وی کھڑا ایسے، اڄݨ وی او آہدے بھئی میکوں ودھاؤ۔ ولا ایکوں میں بند کرݨا پیا۔ ٹھیک ہے نا، اساں ایکوں ولا مزید 90 کولوں 100 تے کرݨے پئے۔ بعض اوقات کوئی موٹر 70 تے، 75 تے کھڑ ویندی ہے، کوئی 80 تے کھڑ ویندی ہے، کوئی 90 تے کھڑ ویندی ہے، جتنا پچھوں کرنٹ اوکوں ملدا پیا ہوندے۔ ٹھیک ہے نا، اے ہݨ 90 تے وی نہیں پئی کھڑدی، اے ولا پروگرام تے زور ݙتے میں، ولا ڈیٹا انٹر کیتے میں، اے ہݨ PB 4 دے وچ ولا ویندے پئے، 90 تے لائے میں، ایکوں ہݨ 100 کرݨے پئے۔ اے اتلے تیر تے زور ݙینا پیا، 100 تھی ڳئے، ولا ڈیٹا انٹر کیتے میں، ٹھیک ہے نا؟ ایکوں چیک کر گھنے بھئی واقعی تھی ڳئے یا کائنا ہے۔ اے 100 کیتے میں تھیا کھڑے، ٹھیک ہے نا؟ ڈیٹا انٹر کیتے، ولا ہݨ پروگرام ہے ولدے پئے، ہݨ ولا ایکوں میں چلانا پیا۔ 100 تے لڳ ڳئے، ݙیکھاں ہݨ کیا کریندی ہے۔ ساݙی فریکوئنسی ٹپے مریندی ہے یا نہیں مریندی، ٹھیک ہے نا؟ تساں اپݨا ویڈیو دے وچ ݙیکھ گھنسو۔ اے ہیندے بارے سیٹنگ ایہا ہے، جے تک ٹپے جیڑھے مریسی، ٹھیک ہے نا؟ اے ہݨ 32، 33، ہݨ ذرا ہک جھڑ دا مسئلہ بݨیا ہویا تے ہیں واسطے تھوڑا ٻہوں ٹپے پئی مریندی ہے، ٹھیک ہے نا؟ باقی 100 تے فکس تھی ڳئے، اوکے تھی ڳئے۔ ہݨ ایکوں چلݨ ݙیندے پئے۔ اے تہاکوں ݙسݨا پیا بھئی 100 تے کیتے سے، اے پہلے 90 تے کھڑا ہے تے ویندی کھڑی ہے 34، 35 تے۔ ہݨ 100 تے لائے سے 32، 33۔ ساݙے کولوں کرنٹ انہاں مطلب ہے مزید ودھ ڳئے، ڈھیر ودھا ڳئے۔ اساں ایکوں ولا 90 تے کھڑیسوں۔ ایکوں میں بند کرݨا پیا، ٹھیک ہے نا؟ اے ہݨ فریکوئنسی تلے آندی پئی ہے۔ اساں ایکوں 100 کولوں 90 تے کھڑاوݨا ہے۔ ساری سیٹنگ ایندی PB 4 دے وچ ہے۔ ٹھیک ہے نا، جیڑھے جھٹکے مریندے، اے پروگرام تے زور ݙتا میں، ولا ڈیٹا انٹر کیتے۔ اے PB 4 data enter, اے 100 تے لڳا کھڑا ہے۔ اساں ایکوں ہݨ 90 کرݨے پئے۔ اے ڈیٹا انٹر کیتا میں، ولا پروگرام تے، اے ولا ہݨ چلیندے پئے ایکوں۔ ٹھیک ہے نا؟ 90 تے لائے سے 34، 35 مریندا کھڑا، جے 100 تے لائے سے تے 32، 33 تے ولے۔ ہݨ ولا 90 تے لائے سے، ݙیکھوں ہݨ کتنا کڈھیندے۔ ٹھیک ہے نا؟ 33، 34، ٹھیک ہے نا؟ کیونکہ ہݨ ٹائم ہے پچھلا۔ پچھلے ٹائم ہولے ہولے فریکوئنسی جلدی ڈھاندی ہے، ٹھیک ہے نا؟ ہیندے بارے سیٹنگ ہے۔